لقد جاءكم رسول من أنفسكم عزيز. سبحان الله. عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين. سبحان الله. حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. سبحان الله. سبحان الله سبحان الله سبحان الله ما شاء الله. حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. سبحان الله. فإن لا إله إلا سبحان الله. سبحان الله. क्या बात करें सर माशाअल्लाह. عليه
माशाअल्लाह माशाअल्लाह कमाल बहुत खूब माशाअल्लाह माशाअल्लाह क्या बात है कारी साहब क्या बात ألم نجعل له عينين سبحان الله سبحان الله ما شاء الله माशाअल्लाह क्या बात है कारी साहब فك رقبة أو إطعام في يوم ذي مسغبة سبحان الله يتيما سبحان الله فك رقبة أو إطعام في يوم ذي مسغبة سبحان الله يتيما
سبحان الله ولن